السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اس ویلے میں ویڈیو بݨائی ہئی بسرا مریڑی دی، ریاض عرف بسرا۔ تے لوگاں میکوں کمنٹ وی بڑے کیتے ہن، لائک we بڑا کیتا ہے۔ تے دوستو، اوں شیر جوان دا اڄ دبئی دے وچ نماز جنازہ ہئی۔ سارے دوستاں کوں پتہ ہے، ویڈیو وغیرہ ہی آئیاں پئین۔ تے تہاکوں پتہ ہے کہ اڄ اس شیر جوان دا اڄ دبئی دے وچ نماز جنازہ ادا کر ݙتا ڳیا ہے۔ تے دوستو، کل 11 وڄے اوندا نماز جنازہ ہے، 11 وڄے دوستو، انہاں دے آبائی گاؤں کوٹ مبارک دے وچ، ڈی جی خان دا گاؤں ہے کوٹ مبارک، دوستاں کوں پتہ ہے، کل انہاں دا نماز جنازہ ہے اتھاں۔ جی دوستو، تساں آپ ݙسو، کتنا شیر جوان ہئی او، اتنا دلیر جوان ہئی، اتنا شیر جوان ہئی کہ اس کوں مارݨ واسطے ہک بندے دا کم ہی نہیں، ݙو بندیاں دا کم ہی نہیں۔ اونکوں مارݨ واسطے کم از کم چھ ست بندے ہن مارݨ والے، تے انہاں چھ ست بندیاں نال او لڑدا لڑدا زخمی تھی ڳئے۔ اے پچھلے ہک تصویر آئی ہوسی، تساں ݙٹھی ہوسی، میں وی ݙٹھی ہے۔ جس ٹائم او زخمی تھئے، زخمی تھی کے تساں ݙیکھو، او اپݨے کوارٹر دے اتے کرسی دے اتے ٻیٹھا ہے تے بالکل جیویں شیر ٻہندن، دلیر ٻہندن، شیراں تے دلیراں وانگوں او ٻیٹھا ہے۔ اوندے چہرے دے اتے کوئی موت دا خوف کون ہئی، بالکل ذرا برابر اوندے چہرے تے موت دا خوف کون ہئی۔ او اتنا شیر جوان ہئی۔ یقین کرو، جیڑھلے اساں اوں شیر جوان دی اے موت ݙیہدے ہیں تاں دل کوں بڑی تکلیف تھیندی ہے کہ یار، اتنا شیر جوان، یار، مہربانی کرو، ایسے ایسے شیر جوان نہ مارو یار، ایسے ایسے شیر جوان نہ مارو۔ اور تہاکوں اڄ ہک ٻئی ڳالھ ݙساں چا، میری اس ڳالھ کوں غور نال سݨائے دوستو۔ قتل تاں تساں کر کھڑدے وے، قتل تاں تھی ویندا رہندا ہے، لیکن اس توں بعد جیڑھے اوندے رزلٹ نکلدن، نہایت خطرناک ہوندن۔ دوستو، کݙاں عدالت دے وچ ونڄ کے ݙیکھو، جیڑھیاں بھیݨیں دے ماݨ تساں تروڑ ݙیندے وے، جیڑھیاں بھیݨیں کوں تساں جیڑھا نا انہاں دے بھرا مار ݙیندے وے، او جیڑھلے کیس لڑدن نا، وکلا دے چیمبراں دے وچ اے ساریاں بھیݨیں، جوان بھیݨیں ساریاں اپݨے ہتھاں دے کنگݨ، کناں دیاں والیاں، ہر چیز اے ویچ وٹا کے او انہاں وکلا دیاں فیساں بھریندن۔ جیڑھلے تساں جیل اچ ڈھکے کھڑوتے ہوندے وے، تہاݙی ٻڈھڑی ماء، تہاݙا ٻڈھڑا پیو، اے شودے ادھار پور منگ کے تاریخ تے بھگتاوݨ ویندن۔ تہاݙے واسطے تہاکوں اتھاں خرچہ ݙے آندن، جیل دا عملہ ہی ایویں نہیں او کرݨ ݙیندا، او وی پیسے گھندا ہے۔ انہاں کوں انج پیسے ݙیوݨے پوندے، تہاکوں انج ݙیوݨے پوندے، کھاوݨ پیوݨ دا سامان تہاکوں انج ݙیوݨا پوندا ہے۔ او والدین کول پچھو کہ او کتنی پریشانی نال او شودے پیسے اکٹھے کر کے تہاݙی ملاقات کرݨ ویندن۔ یار، انج نہ کرو، انج نہ کرو یار۔ او کنٹے ونڄن یار، ٻڈھڑے والدین، انہاں کول اتنے اخراجات کونی ہوندے جو او جیڑھا نا تہاݙے کیس لڑ سڳن۔ او ہݨ میکوں اے ݙسو، اے شکرے ہوݨی قتل تاں کیتا ہے، ساری زندگی جتنے تک اے جیندے رہسن، کیونکہ انہاں سوشل میڈیا تے اعلان کر ݙتا ہے کہ اساں ہک دے بدلے 10 مریسوں۔ ہک دے بدلے 10 انہاں آکھیا اساں مریسوں۔ ہݨ جیڑھے اے جروار ہن، جنہاں کوں بھوکی سݙیندن، ہݨ ݙسو بھئی انہاں دی زندگی خوف دے سائے اچ گزرسی۔ انہاں دے ٻچے وی ٻاہر نکلݨ ویلے جیڑھا نا او گھبراسن بھئی اڳوں جیڑھا نا ساݙا مرڈر نہ تھی ونڄے۔ جیڑھے تہاݙے ٻچے ودن، سیف اللہ ودا ہے، اللہ اوندی حیاتی کرے، اساں تاں دعا منگ سڳدے ہیں۔ ہݨ انہاں دی ہٹ لسٹ دے اتے سیف اللہ بھوکی ہے۔ تے کجھ لوگ ساݙے اے فیک ویڈیو وی جیڑھا اڄے توݨی چلیندے ٻیٹھن۔ میں پچھلی ویڈیو دے وچ وی آکھا ہئی کہ مہربانی کرو یار، اے فیک ویڈیو نہ بݨاؤ۔ ہݨ پچھلے ݙینہاں اچ فیک ویڈیو ہک آئی ودی ہئی کہ سیف اللہ بھوکی کوں علی کھوسے جیڑھا نا چھریاں نال قتل کر ݙتا ہے۔ او یار، نہ ایسے شوشے چھوڑے کرو۔ ہر کہیں کوں پتہ ہے کہ علی بھوکی اس ٹائم سعودیہ دے وچ جیل دے وچ بند ہے۔ او ہے ہی کونا اتھاں پاکستان دے وچ۔ تے تساں اوندے ہتھوں جیڑھا ہے سیف اللہ بھوکی کوں تساں مروائی ٻیٹھے وے خواہ مخواہ۔ اے پنگے پوزے، میں تہاکوں اس ݙسیا بھئی اے پنگے پوزے ختم کرو یار۔ اے پنگے پوزے اڄے وی سوشل میڈیا دے اتے آندے پئن یار، انہاں پنگے پوزاں کول مہربانی کرو۔ کل ہݨ اوندا جنازہ 11 وڄے کوٹ مبارک دے وچ، کتنے ایم پی اے، کتنے ایم این اے اوندے جنازے دے وچ شرکت کریسن۔ کہیں کوں خدا اے توفیق نہیں ݙیندا پیا کہ انہاں دا راضی نامہ کراون چا۔ میں علاقے آلاں کوں آکھساں، پچھلی دفعہ میں ݙسایا بھئی کتنیاں برادریاں ٻیٹھیاں ہن، انہاں دا راضی نامہ اگر کراون تاں کیا اڳے راضی نامے قتلاں دے نہیں تھئے؟ اڳے وی تھئن۔ اگر اڳے تھئن، ہݨ کیوں نہیں تھی سڳدے؟ یقین کرو، بھا ٻل ویسی۔ تے تساں مہربانی کر کے یار، انہاں دا جیڑھا نا راضی نامہ کرو، یا میکوں کمنٹ اچ ݙسو چا، دیرہ غازی خان والے دوستو، میکوں کمنٹ اچ آکھو چا کہ اساݙے وس توں ٻاہر، اساں راضی نامہ نہیں کرا سڳدے۔ میں اپݨے علاقے دے زمینداراں کوں، میں اپݨے علاقے دے ایم پی اے کوں، ایم این اے کوں منت کریساں، ترلا کریساں۔ میں اپݨے علاقے دے زمیندار کٹھے کریساں، میں اپݨے علاقے دے M P a, M N اے کٹھے کریساں۔ میں ݙوہاں کول ٹر کے ویساں، میں ݙوہاں کول منت ونڄ کے کریساں، یار مہربانی کرو، اس قتل و غارت کوں ختم کرو۔ نکے نکے معصوم ٻچے جنہاں دے ہتھ اچ کتاباں ہووݨیاں چاہیدیاں، تساں انہاں دے ہتھاں دے وچ اسلحہ ݙیندے پئے وے یار، انج نہ کرو۔ اس ویلے میں شاکر کھاکھ دے بیٹے دی تصویر ݙٹھی ہے، اوندے ہتھیں 9 ایم ایم دا ریوالور ہے۔ ہݨ ݙسو بھئی، سوشل میڈیا تے اوندیاں تصویراں آندیاں پئین اسلحے سمیت، اوکوں اساں کیا سبق ݙیندے پئے ہیں کہ تیں قتل و غارت کرݨی ہے، تیں قاتل بݨنا ہے؟ یار، انج نہ کرو۔ انہاں ٻچاں دے ہتھ اچ قلم تے کتاب ݙیو، انہاں ٻچاں کوں پڑھاؤ، انہاں ٻچاں دا مستقبل جیڑھا نا بݨاؤ تساں یار، انہاں کوں اس کم تے نہ لاؤ۔ کیݙے کیݙے شیر جوان یار تھوڑے ڈیرہ غازی خان دے وچ قتل و غارت دے وچ ویندے پئن۔ ٻیا ساݙی جیڑھی عدلیہ ہے، اے وی انصاف نہیں کریندی پئی۔ حقیقت آلی ڳالھ ہے۔ پچھلے ݙیہاڑے ڈی جی خان دے وچ عدالت دے احاطے دے وچ 13 سال دا ہک ٻچہ ہئی، ترے بنداں کوں فائر مارن۔ ہک بندہ موقع تے مر ڳئے، ہک بندہ ہسپتال موئے، ہک بندہ زخمی ہئی۔ عمر اوندی کتنی ہئی؟ صرف 13 سال۔ اوں آکھیا بھئی میکوں عدلیہ کول امید کونی جو میکوں انصاف ملسی۔ عدلیہ کوں لوگ آسان ٹارگٹ کیوں بݨیندن؟ اوندی وی ہک وجہ ہے۔ انہاں کوں پتہ ہوندا ہے مارݨ آلے کوں بھئی عدالت دے وچ تے نہ ونڄݨا ہی ونڄݨا ہے۔ اگر عدالت دے وچ نہ ویسن، اگر عدالت نہ ویسن تاں اشتہاری قرار ݙے ݙتے ویسن۔ اس واسطے اے عدالت وچ ویندن مارݨ واسطے۔ ہݨ جیڑھا عدالت دے وچ ویندا ہے، او اپݨا اسلحہ کورٹ دے اندر گھن کے نہیں ویندا، اس ٹائم او ہتھوں خالی ہوندا ہے۔ او سمجھدے نے بھئی اے آسان ٹارگٹ ہے۔ بازار ہی تاں او سنبھل کے ٹردا ہے، اپݨا جیڑھا اسلحے سمیت ٹردا ہے۔ عدلیہ چوں جیڑھے نے نکلدا ہے، اتھاں اوکوں جیڑھا نا آسان ٹارگٹ بݨا کے مار ݙتا ویندا ہے۔ یار، کتنے بندے مریسو، کتنے تے بھا ٻلیسو؟ کتنا پیار کرݨ والا علاقہ دیرہ غازی خان، محبت کرݨ والے لوگ ہن۔ میں وینداں، اکثر وینداں اتھاں، میرے دوست رہندے نے یار، میری بڑی عزت کریندے نے، بڑی مہمان نوازی کریندے نے۔ پڑھے لکھے لوگ ہن اتھاں، کتنے پڑھے لکھے شہر ہن اتھاں یار۔ مہربانی کرو دیرہ غازی خان آلیو، مہربانی کرو تے اے کم چھوڑ ݙیو، پنگے پوزے والا کم چھوڑ ݙیو۔ تے سوشل میڈیا دے اتے خاص طور تے دھمکیاں نہ ݙیو۔ اگر ہک بندے کوں تساں سوشل میڈیا تے آ کے دھمکی ݙیندے پئے وے اسلحے سمیت، اوکوں جواب ݙیوݨا ضروری تھی ویندا ہے۔ اگر او جواب نہ ݙیوے تاں اوکوں لوگ کمنٹ کریندے نے کہ یار فلانا تاں بزدل ہے، فلانا تیکوں جیڑھا نا کتنے پوزے ݙیندا ٻیٹھے، توں چپ کر کے ٻیٹھا، توں ویڈیو کیوں نہیں بݨیندا، توں اوندے کوں ݙردا ہیں۔ اے سارے جیڑھے ٻاہر دے بھرا ودن نا، اے وی جیڑھا ہے نا، اے ہتھݨا ݙے ٻاہندن۔ اے وی انہاں کوں جیڑھا ہے نا، اکساوݨ دا سبب بݨدن۔ تے دوستو، ایجھے کمنٹ نہ کرو۔ ہتھوں تساں ایسے کمنٹ کرو کہ جیڑھے مثبت ہوون۔ انہاں کوں تساں آکھو، یار بھئی، اے کم نہ کرو، اے کم مناسب نہیں۔ اسلحے والا کوئی آیا ٻیٹھا ہے، اوندی ویڈیو تساں اگنور کر ݙیو، اوندی ویڈیو ݙیکھو وی نہیں یار دوستو۔ تے تساں مہربانی کرو یار، اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے، اللہ پاک ہر دے ٻچاں کوں محفوظ رکھے۔ تے ایجھے پھل نہ مارے کرو یار، میری ایہا گزارش ہے۔ تے دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اوکے، اللہ حافظ دوستو۔